بسم اللہ الرحمن الرحیم هل اتاک حدیث الغاشیہ آیا راغلے تا خبر داغے افت پٹون کی وجوہ یومئذ خاشعہ سمخون با پتورد بانی ذلیلانویم عاملۃ ناصبہ عمل کو ان کی بھئی اوزان استڑے کو ان کے بھئی تصلا نارا حامیہ داخلی باور گرم تام تسقا من عین آنیہ سکولی کی بدتا داغ چینی ناچ سخت خٹ کی دلیم لیس لهم طعام الا من ضریع نبی دل خوراک مگر د ذریع بوٹینا لا یسمن ولا یغنی من جوع نب سورب والے پیدا کیا اور نبا فیدا اور کی دلوگنا وجوہ یومئذ ناعمہ سمخنا بدور زبانی تر و تازی لسعیہا راضیہ دخپل عمل دو جنب خوشالویم فی جنت عالیہ و جنت چتو کے بویم لا تسمع فیہا لاغیہ نباوری دی پائے جنتوں کے بے فیر خبریم فیہا عین جاریہ پائے کے بچینی روانی فیہا سرر مرفوعہ پائے کے با کٹو نہیں اونچت ساتلی شویم واکواب موضوعہ او گلاسو نبی کی خودلی شویم ونمارق مصفوفہ و تکیاگانی بی صف صف وزرائبی و مبسوسہ او قالین نبی غڑولی شویم افلا ينظرون الى الابل كيف خلقت آیا نگوری داخل کو خانو تا چسرنگ پیدا کری شویریم ویل السمائی کیف رفعت او اسمان تا چسرنگ پور تکڑے شویریم ویل الجبال کیف نصبت او غرون تا چسرنگ ادرول شویریم ویل الارض کیف سطحت عظمکی تا چسرنگی غڑولی شیدان فذکر انما انت مذکر نو بیانا و قرآن یقینا تخو بیانا ان کے لست علیہم بمسیطر نیتو پدیبانے مقرر شے زموار الا من تولا وکفر لیکن چاچ مخواڑو کفرو کو فیعذبہ اللہ العذاب الاکبر عذاب ورکی دتا اللہ تعالی عذاب غٹ ان الینا ایابہم یقینا منتا راگر زیدن در خلق دیم ثم ان علینا حسابہم یا یقیناً پنبانی ددی سر صاحب کولی